حد ٿي وئي. سج ڪانو چڙهي آيو آهي. هن لاٽ صاحب جي اڃا ڦوڪ پئي پوي. اي سئوٽ، اٿي، ڇو پيو نڀاڳ پکيڙين؟ ڇا چئي، نڀاڳ ٿو پکيڙيان؟ ٻيو نه ته، سج ڏس، هيء سمهڻ جي مهل آهي ڇا؟ ڪٿي آهي سج؟ منهنجي سامهون ته چوڏهين جو چنڊ کڙيو بيٺو آهي. هل هل، ڳالهيون ته ڪهڙيون ٿو ڪرين. ان ۾ خراب ڳالهه ڪهڙي آهي؟ ماٺ ڪر، پريان چاچي پئي ٻڌي. زيبو، دل چوندي آهي ته آئون دير تائين ستو پيو هجان ۽ تون اچي مون کي اٿارين. ته ان ۾ ڪهڙي ڳالهه آهي؟ ان ۾ ڪهڙي ڳالهه آهي؟ اڀرندي سج سان اکيون توکي ڏسن. ٺهيو هاڻي اٿي، منهن ڌو. مان ماني کڻي ٿي اچان، ٻه گرهه کائي ٻنيء تي وڃ.